سلام كما يتصنحوا كبرات تغطات التير لو مستدلوا حدش نوانا ونزينات هتعزنا لكم قريبنا لنا نمكتتا لكم نعدم أمونغو منغستي إرتران حبرات هاجراتن أب كتما أسمرا داقما يقنقما أخيبات خايدو أمونغو خلتيوم أكالات زنبرا ركب كاب قزينا بقزينا تمحايا شي مصر كمزلو تقليتو كدم حجي حبرات هاجرات أبل على إرترا ألتا ومقلز تاتيه بكوان تنبرا حجيقن بأون تاون زحاشن زات زمدنا يفتر كمزلو تحبيرو زوش تسمرا تخايد داقما قنقما نخلتيو وقناتنا حوار مرردان مفتار زحقز مخانو من جتات وسيخهم قليتهم إذا خمزيلن كله بيتصعفة تغلال أوديتر مس منيستر فاينانسن هاجرا ولمعاتن بمتحبار أب منيستر مكل خالق على التكالات منقستاو نزتو عدد عسران سلسن دك أنستيو زركبهم سواء حمشن وشتاو أوديترات أباس مرا سلطان هيبهم እታው ክልተ ብርስቶ ሃበ ስልጠና ሓፈሻው ኣምር ውሽጣው ቁጥጥር ስነ ምግባር ውሽጣው ተቋጻጻሪ ስጋት ማእከል ዝገበረ ዓመታዊ ውሽጣው ቁጥጥር ኩና ኣገባባት ፀሓሓፋ ጸብጻዊ ውሽጣው ቁጥጥርን ትግበራ ባጀትን መንግስታዊ ስርዓተ ተሓሓዘ ሒሳብን ስርዓተ ዕድጊት ምሕደራን ምውጋይን ንብረት መንግስቲ ከምኡውን መሰረታዊ ኣምራት ዝተዋሃሃዱ ሓደሽቲ ምምሕዳር ሒሳባት መንግስቲ ዝበሉ ኣርእስትታት ዝተሸፈነ ነይሩ ሓለቓ ጠቕላላ ስታፍ ሓይልታት ምክልኻል ኤርትራ ጀነራል ፊሊጶስ ወልደ ዮሃንስ ኣብ ዘስምዖ መዛዘ ምቓል ብቑዕ ውሽጣዊ ኦዲተር ንምርግጋጽ ቀጻሊ سلطناتات مودة بعد لا يكم زخانة بمحبار سلطنتي عبزو كل وتكال نزر قدلتات نمقرى من نمقرين كسرحو أتحساسيوه بريزيدنت لالاو بيت مغرب السودان جنرال عبد الفتاح البرهان اب كل تاوزم دنا زوباتات غدايات منغست إرترا نمزرراب لومي اسمراتي جنرال البرهان ابا هغراو معروفه نفرت اسمرا ابز بصحلو وان ببريزيدنت سياس افوركن كالوت العلو سب سلطان منغست إرترا دموق قبابل تغيرلو اذناي سراح عدت زي سودان اب كبير بوليتيكاون صتاون قلولاو اب تركول اوان زخيد زلو خوينو كلتي أمرحتي أب قدايتي أب سودان زكاية زلو كينات لو كل أب زخلو لمنقدتاتن سلام درقاتن نممس أب زعواز قورو وتعرتات كمون أب زواقرنا أفريكا بزعواز اللحفشا وخنتات زتا بسفيحو خماياتو تثبيتي قبر جنرال البرهان بزعودت كزيو منسترات قداي وطعن لعلوات حلفت تستا سودانن أسن يمو يركو إرتران قداي سودان بعتو كاب زكاتاتلان أبتي بوليتيكا وفتحا ممسا أونتاو تراخي اللو زخيل قرواب التهاجر حانت بمخانا إزرك مرحتن خلتي أنا هاجرات راح زي كونس رجعت ملء زوانا عوية قداس النت كم زغنا تنتنت بوليتيكا قلتو منغستي يوغندا اب 2026 نابي يوغندا بزي فيزا نخاتو فقد لم زيغاتات افريكا وقعو غير مستر شتاو قداي يوغندا اب زرغو حبريتا اب 2026 21 هاجرات افريكا يغاتات نابي يوغندا نمتاو زخونه فيزا خم زيد اليوم بألف ليتو زيني ارترا حوش زول سم زرزر نايزن 21 هاجرات زيغاتات ولا بكالي هاجر زنور بغزيا ورغات زلوم نصا فيزا خاتو خم زخلو تغليصو أب جنجم بحر يمن حنت مركب كم تجوت تحبيرو أوش متعدن دوا وجنجم بحر يمن لما عروا 10 شعات حمل عطوات متكعت بمفتام أسانا استبهالت كيميكال تعين زنبرت مركب أتحت قطران كم زأتوا واري ترس حبيرو تجوا أب سوماليا زركوا شفاتو بحر استفدت منبر مستم أبي منزن كاسا قصد بإيران زرقوا في عطوات حوتي زت أساس رقم زي كنا من شتات ترس حبيرهم إتانو تربان دير هاجر زي نبران إشتناي زعنت مركب وعزانا وسوماليا ودبوساسو خمس نبرة تقليت الله أبزوا قيح بحر وشمت عدنن ينطف زللو حيل بحر حورة أوروبا خمس بلو نتأسانا زتوهالت مركبن محجازن نوجس تزقات مخونتاتن مفلاتن تعرتات يقبر الليلو اتلو أخرى ترس كمز قلتو وتدراو مركب دو كورياون أبتخباب تركب الليلو تكال مكتتال حركة بريطانيا بوغنو بزعوا قطرتهم متكعت زفت سمعو تغات نتا مركب استقاطع صورو لخونتات كمون واننتا مركب سرحتنياتات بزملكت زرزر حوريتا قنا خمزي تتصاري يورديو منجتات رويترز كمز قالتو اتا مركب لو من قوس 10 عبيلات او يتحجز اسمي عنيرا اتفصام خغات ما خلو زغون يخون استعاتق حيل زتا او وشتاي نبرن اتا متكعت زفت سمعو تغات حدا خنف جوجله شفت بحر خونو خمز غلو تغميتلو كاب مسجب راتا مرخو نمردا خمس تخاله اتا مركب ام مارشال ايلاند اسمه بغسي ازغبرت اكسس انرجي استبهاله تكاله محدار خوينا تتكال مفلاص تغبرت صعر خمس تعوته صبصاب ريتورس يمالخت مبرق أفريقيا وحبرت نتنا وحوان كتصبيه صنع حوراو زواو جنزب نمجمارنا عامة 2030 حدا كمنا موداتا قرب جزية قصير ولا
ይኹን እምበር እዚ ዕላማ እዚ ቅድሚ ሕጂ ብምኽንያት ለበዳ ኮቪድ-19 ንሰፊሕ ዓለም ለኻዊ ቁጠባ ብድሆታትን ክሰጋገር ከም ዝጸንሐ ይዝከር። ብሰንኪ ለበዳ ኮቪድ-19 ሃንደበታዊ ቁጠባ ብድሆታትን እቲ ዝተሓሰበሉ ዝነበረ ናይ መጀመርያ ግዜ ሰለዳ ክመሓየሽ ተገዲዱ ሰበስልጣን እቲ ዞባ ምድለዋቶም ብንጥፈት ይቕጽሉ ከም ዘለዉ ገሊጾም እቶም መሰረተ ሃገራት ኬንያን፣ ኡጋንዳን፣ ታንዛንያን እቲ ገንዘብ ደረጃ ብደረጃ ኣብ ጥቕሚ ክውዕል እዩ። እዚ ሓበራዊ ገንዘብ እዚ ኣብ መንጎ ሃገራት ዝግበር ናጻን ቅልጡፍን ንግዲ ንምቕላል ከምኡውን ንዞባዊ ቁጠባ ምትእስሳር ንምሕያል ዓብዪ ታራ ክጻወት ከም ዝኾነ ተሓቢሩ። ብመሰረቱ ውዕል ፕሪቶርያ ዝቆመ ግዜያዊ መምሕዳር ትግራይ ነቲ ክልል ንሓደ ዓመት ዝመርሐ ጀነራል ታደሰ ወረደ ካብ 30 ሚያዝያ ካብ ስልጣኑ ብዘይፈቃዱ ካብ ዝለዓል ጀሚሩ ብዛዕባ ዝርከቡ ኩነታት ዝግለጽ ዝኾነ ጭብጢ ሓበሬታ ኣይነበረን። ንተወሳኺ ሓደ ዓመት ፌደራል ዝተናውሐ ስልጣኑ በይናዊ ውሳነ ብምባል ዘይተቐበለ ሕወሓት እቲ ግዜያዊ መምሕዳር ክፈርስ በቲ ቅድመ ኩነት ዝነበረ ካቢነ ክትካእ ብምውሳን 30 ሚያዝያ ኣብ ትሕቲ ቤት ጽሕፈት ፕረዚደንት ፈለማ ኣኺቡ ኣካይዱ። እዚ ናይ ቀጻሊ ሓደገኛ መንገዲ ዝተጀመረሉ ዕለት ስለ ዝኾነ በዚ ምክንያት ንዝስዕብ ሳዕቤና ተሓተቲ ስልጣን ግዜያዊ ምምሕዳር ብጉልበት ዝሕዝ ሓይሊ ዘሎ ምዃኑ ክገልጽ ይደሊ ይብል ጀነራል ታደሰ ኣብቲ መዓልታዊ ዘውፅእ ሓፂር መግለጺ። ነቲ ናይ መወዳእታ መልእኽቶም መሓላሊፉ ብድሕሪኡ ኣብ ምንታይ ኩነታት ከም ዝነበረ ናይ ብዙሓት ሕቶ ኮይኑ ብረቡዕ ኣምባሳደር ኣሜሪካ ኤርቪን ማሲንጋ ናብ መቐለ ዝገበሮ ጉዕዞ ስዒቡ ጀነራል ታደሰ ኣብ ምንታይ ኩነታት ከም ዝርከብ ንምፍላጥ ተወሳኺ ጻዕሪ ድሕሪ ምግባሩ ንፈለማውያን ካብ መቕረቡ ጭቡጥ ሓበሬታ ረኺብና ኣለና። ምስ ተኣፋፈ ኩነታት ወጥሪ ዝመልኦ እዋን ኣስማቶም ዘይንገልጾም መቕረባት ከም ዝሓበሩና ኣምባሳደር ማሲንጋ ምስ ጀነራል ታደሰ ወረደ ንምርኻብ ቆፀራ ሒዙ ካብ አዲስ አበባ ናብ መቐለ ተበጊሱ። ርግጽ ኣምባሳደር ማሲንጋ ንጀነራል ታደሰ ክረኽቦ ሕዚ ጥራሕ ኣይኮነን ቅድሚ ሕዚ እውን ፈቲኑ ኣይሰመረሉን ዝበለት መቕረቢ ካብኡ ግን ተሰሪዙ እዩ ምባሉ ግን ይዝከር። ስለ ዝኾነ እቲ ናይ ረቡዕ ካልኣይ ቁጻር ምንባሩ እዮም እቶም ናይ ቀረባ ምንጭታት ዝገልጹ። ጅቡቲን ሕብረት ኣውሮፓን ኣብ ቀይሕ ባሕሪ ሓይልታት ባሕሪ እቲ ሕብረት ንምክልኻል ኣገዳሲ ምዃኑ ዝተነገረሉ ስምምዕ ተፈራሪመን። እዚ ስምምዕ ኣካል ናይቲ ኣብ ቀይሕ ባሕሪ ንዝፍጸም መጥቃዕቲ ሕቲ ንምምካት ዝተዋህበ ስርሒት ኣስፒድስ እዩ። እቲ ትማል 16 ሓምለ 2026 ሓላፊ ጉዳይ ወፃኢ ሕብረት ኣውሮፓ ካያ ካላስ ምስ ሚኒስተር ጉዳይ ወፃኢ ጅቡቲ ዓብደልቃድር ሑሴን ዕስማን ብምዃን እቲ ስምምዕ ከም ዝተፈራረሙ ጸብጻባት ሓቢሮም። ላዕለዎት ዲፕሎማስያዊ ናይቲ ሕብረት ምስ ሚኒስተራት ምክልኻል ጅቡቲ ብዜካ ሚኒስተር ጉዳይ ወፃኢ ዓብደልቃድር ሞሳ ሓሰን ዑመር መሐመድ ቡርካን ከም ዝተፈራረሙ ተገሊጹ። ላዕለዎት ዲፕሎማት ናይቲ ሕብረት ምስ ሚኒስተር ምክልኻል ጅቡቲ ብዜካ ሚኒስተር ጉዳይ ወፃኢ ዓብደልቃድር ሞሳ ሓሰን ዑመር መሐመድ ቡርካን ከም ዝተፈራረሙ ተገሊጹ ነይሩ። ኣብ ዝሓለፈ ዜናና ከም ዝገለጽናዮ እንተኾነ ትማሊ ሐሙስ ሚኒስተር ምክልኻል ጅቡቲ ኣብ ርእሰ ከተማ ፈረንሳ ፓሪስ ሕክምና እናተገበረሉ እንከሎ ብሞት ተፈልዮም። ፕረዚደንት ጅቡቲ እስማኤል ዑመር እቲ ሚኒስተር ምክልኻል ጅቡቲ ነበር ንሃገሩ መንግስቱን እሙን ኣገልጋሊ ነይሩ ክብል ገሊጽዎ። ጅቡቲ ምስ ሕብረት ኣውሮፓ ወታደራዊ ስምምዕ ኣብ ዝፈረመትሉ እዋን ኣብ ክንዲ እቲ ንዝሓለፉ 8 ዓመታት ሚኒስተር ምክልኻል ዝነበረ ሓሰን ዑመር መሐመድ ግዜያዊ ሚኒስተር ኮይኑ ዝጸንሐ ዑመር ዓብዲ ስዒድ ምርካቡ ተገሊጹ። እቲ ስምምዕ መራኸቢ ሓይሊ ባሕሪ ሕብረት ኣውሮፓ ንብረት ኣየር ንመሬት ጅቡቲ ከም ማዓስከር ክጥቀመሉ ሕጋዊ ፍቃድ ዝህብ እዩ። ካያ ካላስ እቲ ስምምዕ ሕብረት ኣውሮፓ ኣብ ቀይሕ ባሕሪ ንዝርከቡ ወሰንቲ መስመራት ባሕሪ ምሕላው ኣገዳሲ ታራ ከም ዝፃወት ዘረጋገፀ ምዃኑ ሓቢሩ። ክቡራት ተኸታተልትና ንሎሚ ዝተዳለዉ ዜናታት እዚኦም መስሉ ነይሮም። ኣብ ዝቕፅል ንዝፍኖ ቪድዮ ብቐዳምነት ንኽበፅሐኩም ንቻነልና ላይክ እና ሼር ብምግባር ንቻነልና ሓደሽ ዝኾንኩም ሳብስክራይብ ብምግባር ናይ ቻነልና ቤተሰብ ኩኑ። ክሳዕ መወዳእታ ስለ ተኸታተልኩምና ብኽብሪ ነመስግን።